بله واجه جان منتوار که جی. شما ما همه گپات تو واجه که شما گوشت که شما امی دراندی وقت یک مزنین درد یک مزنین بهای که شما داتا و من چوزانو که شما بازی اما بلوچی زبان تا باز دیگه چیان تا شعر و شاعری تا پیرباندن تا شو باز واشین چیز نوشته کتاب شوکی هست من تو برای من باز چهار تا سگ باز پسند و نو همه چی یاد رک شما یک همه واشین شعریش ویتی دونه می واسه بوانت که شمی همه احساس شمی همه مارگان که هستن شمی همه احساس مارگ که هستن همایانا چی بکنتی مثل بله درنگاز بکن تو همانا بگوشید و همه شمی شعره که شما لوٹه بوانش این نام وجه چیه تو پدا می واسه بوانتی گویزم من بعضی شعر نوشته کتگا جا درانڈی ہی اسراوتی ظہیر و دل قہری چوزنا دوری درد اس طرح من بعض نوشته کتا لحتن شعر من نوشته کتا من چه بیروتا کو وقتی بیتگا او دا ہما لحتن شعر نوشته کتا بله بله و یک دو شعر بعض مشہوری هستن که مردمان پدل یادم بعضی مردمان پدل یادم وقتی چما فرمایش کرن که تو بگوش همیشه مارا یادم بل توش بگوش گوشته دارم و لحظه ما انگریزی هم نوشته کتا لحظه بله ترجمه کتا انگریزی اردو هم دو سه شعر من نوشته کتا تاکہ یہ کا بلوچ اما احساسات سرپدبان بلے دیگه قوم هم بایدیں سرپدبان کے میں درد چیئیں و میں چوتنا درانڈی ہی بنیادی بیہی مقصد چیئیں پرچمہ درانڈی ہیں بله بله انگریزی لحتن شعر میں نوشته کتا دکمہ ظاہر کتا کہ پرچمہ درانڈی ہیں جاو بلے اور بلے بلوچیا میں نوشته کتا جا یک گونڈی شعری کسانی راج میں سب بات میں نوشته کتا میں کہ مرچی کپوتا نال تگ مرچی کا پوتا لالت باز باش مرچی کپوتا نال تگ ونگو کرے لنجیں لدا سبزاچ کو پراہیں کچگا مہرانی گنجیں گریشگا گورمانی جہلا پین درا برزو حشیمی جنگلا اوسائے پلے میں تگا ونگو کر یک شہری سویرنے کہ ما یک وقت حمودہ نشتگتے ہیں اودا اوسا نامی یک جنینی حسد کیا یہ ہر وقت ارچی کے مہاجر تا یہ کمانا درستی مہاجر بعض مہربانی جنینیا دعوت تنتی ہوتی لوگا ورتنتی ورگ مرگ داتاں گورا ہاں نشتو گپ مجلس کتے ہو آہانی ضرورت پورا کتنتی ہو بعض مہربانی جنینیا اوسائے پلے میں تگا پھر رین تگی شمارا گلیں ڈی ہے نولیں ترانگا گری تک منو گری تک منی مہرانی گم ساچیں دلا او زندے عبید کی رہ سرا دردی ہیے گستائیا بے ہمبلو ہمراہیا گری تک پک گنجیں گوادرا گری تک پک گنجیں گوادرا پپی شکان بندرا کوہ مراد و آفسرا کوش کلات و چہسرا پگی بنو پگوڑیا پگی بنے مہدرورا او سرباز و پیردان گرا شہاپ و شاہیں شانیں کل برا شہاپ و شانیں کل برا او چہبار گرما پہ زرا مالار سبزیں کل درا او گزدان و کوہڑے جوسرا او پن نظرو گرمے ڈلا نظرو منی شہر نظر آباد منی شہر بلے پن نظرو گرمے ڈلا تم پہ کرا تو دازنا کھیچے املیں دل برا مہرانی دریں ہمبلا او شالے اصلیں روح برا او شرنگو کاڑیں
دخترا في شعر ما پر وسط کی و دیگه کی هم هستیم بله که مرگان چه سوید بال بستگند چه سوید بال بستگند مرگان چه سوید بال بستگند پا مکران سمسران ازمستان کی بھی مرغ درست بال کنا روا ہمان کو میں ملکان روا جو گرمی ملک بلے گرمی ملکان روا بلے مرگان چه سوید بال بستگند پا مکران سمسران گرمی تیاب و بندنا سنگرتگیں نیلیں زراں پا شہشنابیں پراہگاں مہرانی گنجیں کچگاں گرمی دروتان بلند او مہرانی سوگاتا منی پا آجوی واہگاں سوتان و رہتیں ترانگاں پسر مچاریں ہمبلاں گرانا زبوہیریں یلاں گدروش یائی تلملاں چمروک دل دوستیں گلاں سنگین و کاڑیں ٹٹلاں گراناز و دل دوستیں گلاں چمروک و بوہیریں یلاں شما شجر شما هم دا باز زیبائیں باز زیبناکیں شعر شما هم دا پدا ایچو میں گلیں چاروکانی واسطے چیزیں روٹن بگوشن کہ شما شی توضیح شادوات بده کہ گیدروشی بلوچستان قدیمی نام بیتا کہ بلوچستان 2000 سال پیش وقتی اسکندر الیکساندر مقدونی وقتی کہ ہمیں مسیر چگوزی آئی سجی ما لشکر ہم دا تاوان بیتو چا تھونو شدہ میرا گوڑا ہمیں جاگا مثلا ہمیں مقدونی زبان تو کا گیدروشی بلوچستان کے قدیمی نامک نقشے تو کا ہست شی ایک سومبولی کے واجہ چیز ازاں کہ وحدی کہ اسکندر مقدونی میں جا گوزی گوڑشی سک تھون گری گوڑشی ہما مردمی که درو مران با شی ہما سرباز ہما که هستن که ہما شی ہما سپاہی یہ روان جاگا ہی ہما کم کہ آپ درگی جا کاران دیں کہ واجہ مثلا مشانی چیئے سرو گئے آپ دیں شی پنے آتر کہ سپاہیانی کم کہ ہما روحیہ بے وہ بورزا گوڑے آپان ریچے آپان ریچی آپان آوکشی وقتی شما میرے گئے ماہ میرے گوڑے ساک مزنے یک تھوڑی شدی کہتی ہے کپان تو گوڑے چے بلوچستان شمتی ہما جانا پاشت کے جائیں ہمیں تو تقریبا ہمیں دا چوشی الیکساندر ہے مثلا پادر شکست ماستر چیز ہمیں بلوچستان کچھران تو کچھ بھی بسی گیدروشی بلوچستان بلے وجن اگر چی ما دیگه اشیا لوٹتم بگوشوں کہ نون کم کی دیماتر روی مشوی ہمیں جو سپرسی بسیل چیا دیوانو کا اسی کہ اگر ترا پدا مو برستے اگر معاشمہ بطور دے چوک معاشمہ یعنی ہما زمان پدا چہر بدن ببرن پوشتا شما نام گئے 1973 شما بلوچستان رم بیتا و تا مروچی 2026 یک عمر یک نسلی و شما پیشتری گالن تا گوشت که ہما چوک و ہما مردمی کا آبادی مثلا بلکہ اگر پیدا اگنے بیتے ہما روچی وقت ایک نسل ہیں تو جوان پیر بیتے گا تو زندگی دیما شتا نو اگر زندہ اگر زیدہ اگر طبیعت اگر ما انسانانا اے بس واقع بیتے کہ ما وحد پدا پوشتا بیتا رہتے تو پدا ہما جاگا بیاتے قرار بگیبتے ہما واجہ آزاد بلوچ ورنہ نوک ورنہ نو ترا ای آگاهی بیتے گا یہ راہ دراجے یہ تحالین راہ ہے کہ شما گواستے گتے شما وجہ پدا ہمیں راہ گچین کتا گا یا نا شما دیگر راہ گچین کتا گا تو تی مسیر ٹگل داتا گا و اگر شما پدا ہمیں راہ گچین کتا گا پرچیا و اگر شما راہ گچین نا کتا گا دیگر راہ شتا گتے پرچیا گوڑا ہما دلیل ہما صوبانی بارے گا تو کم کی مرا توضیح بھی دے وجہ چاہ جی بہت وشین سوال ہے ملک من اگر انچوش کے تو گوشت اگر امیر البیت تھے کہ مردوں میں زندگی پدا پھر بہتر رہتے ہیں منی خیالہ اگر ایر البیت تھے منی ہم زندگی پھر بہتر رہتے ہیں ومن پدا ہما تو نظر ہوا جہاں بوشتے ہیں نا ما یک بری پدا وتی ہی انچو سال تجربات کے منا رستگاں من دیتگاں انچو مشکلات کے منی سرا گوستگاں انچو نوکیں درس نوکیں دنیا کے من دیتا وہی دنیا نوکیں تجربات
و ای رنگ نوکیں دنیا ای درست ما ہو کتگتا و ما پدا دیگه یک مکران اسٹوڈنٹ فیڈریشن یاد کتگا و پدا چا مکران اسٹوڈنٹ فیڈریشن پدا ما دیگه یک ورنا وانندا گلی یاد کتگا تو پدا یک نوکیں بھی سوئی ما بونگے جیر کتگت کیا دنیا ہنگی نوکیں ضرورتاں پورا بکاں او گن دنیا چما ہن چھ لوٹ گائیں کہ ماوتی وطنہ چتو بلوچستان بکنے مشرق و مغرب دوینا ما یک گریٹر بلوچستان یہ بن ہشتہ چتو ایر بکنے و مہما راہ بدا گفتگا نوکیں راہ و نوکیں بنیادہ نسرا و نوکیں فکر و نوکیں حیالہ نسرا وتی تجرباتانی روشنیہ و گریٹر بلوچستانہ ما نوکیں جد جہدی شروع کتگا پدا جی باز باش بچه شی که انسان یک یا عمر تو کا گواستا یا سکن تو کا وقتی شما گوشه باشه یعنی بری بری هنچو بی که بچه مردم وقتی جند که مسائلا تو که بیتا همه گال که هسته همه چیزا بیان کت نکنه همه چیز وزنه همه درد همه پیچیدگی که هسته آیه همه گالا تو کا همه وزن نیست آیه بیان کت بکنه همه آیه همه سنگینیه بله چونکه مردم ایک وقت ہمیں مسیرن تو کا گوستا ای چیزا سر کے چوارت کنی باوجود تمام ای آگاهی که هسته انسان پدا مو برسیک پدا وتی زندگی پدا اکراندی پدا برو پوشتا چمتی وارنایی بونگیش که بله ای مسیر دیتا نوگو تمام ای آگاهی پدا ہمیں مسیر ہمیں درد و رنج مسیر بونگیش بکن بل سرکش بک وادی منا یہ آگاہی یہ ذات نہیں سکے جہان چ منا یہ چیزا لوٹی وہ بہتر راہ دے ما برات بے بارتے جی ہما ردی کے ما کتگا جان ہما غلطی کے ما کتگا و آہانی دیر کتگتا و نوکیں بن ہشتی ایر کتگا تو نوکیں رہ بندہ نسرا ما یک نوکیں جد جہدی بونگے چکتا نوجہ یہ مزنی عمر کیسے عمر داستانی کجا جاگہ ردی بیتا یا احسان ہنچی بری ردی بیان کہ مثلا فرزان ہما دوران اکشما نامگی مردم نزند کہ کمونیست آثر چے بے یہ مثلا مذہبی ایکسٹریمیزم کو دا شرودینک بیت پا دست پا آگاہی پا زاند شی نتیجہ چے بے مروچی دنیا پا کجا سرشاہ کاشی کمونیست آثر چے بیتے کپیتالیزم آثر چے بیتے بله اگر مردم پدا مثلا چکم که ما یک گوشه که ما جوهان تا سوچین شو حز کنه که برابر بی بله اگر شما یک مستری یک نزوریه که شما ای آگاهی که مروچی نیسته هنی آگاهی هسته تو کجا نزوری تو نام بگیره همی که مثلا مستری نزوریه که مردم هسته ای اما بلوچستان فدریشن استودنتان باریگا تو نام گید تو گوشتی که ما چی کنم این مزنه بازو که چیز هسته بلکه شما یک نزوری که تو فکر کنی که شی مستری نزوری اگر من شی این نزوری من اولی کاری که مکتوم این نزوری دیر هنچین چیزش می ذهن هست بیت کن ذهن تو که یہ دراجین سفر تو کا مستر نزوری ہم بونگیجی وادانگا تو بیچارے چیت کہ مردم اگر مکوتی مروچی بلکہ بلوچستان ہے مثلا یا ہمیں جونزی کے ہستے ہیں بلوچ راج ہے بلکہ آئندہ مروچی چوش نبی تگت بلکہ دیکھ بڑا بھی تگت جی بلوچی وجہ بطلی جنن کے تمن کشتا ہلار نہیں منی خیالہ میں تحریکانی میں جماعتانی میں گروپانی درستانی مسترین غلطی ہمیش بیتا کہ تمنا کشتا ہلار نہیں تنگ نظری بلے ماں سینٹروں آدگر درو غلطا من راستہ بس راستی ہمیشہ کے منانگونے یہ میں مدنی ایک غلطی بیتا و ہنگتا یک حدیا ہستیں و دریگتیں کہ ما نی ہوش بکتیں و وطی ای غلطی دیر بکتیں و نوکیں رہ بندہ نسرا نوکیں پر بندہ نسرا و وطا یک نوکیں کشکی تیار بکتیں کشکی راستیں بلے جی یہ مدنی غلطی بیتا
شما این چیزا چطور که مثلا فرض توش بلوچ چی بکن چطور که بکن که مارا بلوچ این برچسب ملگی که بلوچ تی حق لوٹو که بلوچ یک سبکا یک چی بگوشه همه نسل فرست نه بلوچ شما نامگی واشین چیزی وجه شما گاب جب بشه بلوچستان تو که 70 سال پیش 60 سال پیش شما گوشت که می لوگ تو که میں کاردار کی بیتگاں بیچارہ میں دہکان کی بیتگاں آئینی کار ہمیں بیتا زمانہ کا دنیا ہمیں بیتا آئینی کار ہمیں بیتا کہ بیایاں شمی داستان بشودان شمی واسطہ وارد ورا کارڈ بکنا شمی دالوات پس گوکانا وروا پا آپو کا بکنا بلا ہما شمی واجہ شمی کماشا پدا ہمیشی شمی میں دو دیارتا اشتا شمی سرک بیا پارزونه کا پاچ کا مروچی آئی روچے آئی برن برو آئی داستان بشود آئی احترام بده آئی وارد وراک بده بس یہ پیشتر کہ ما بلوچ تو کا ایسا یہ چیز مطرح نہیں وجود نیست کہ منی ذات بہتری ما فلانم بلے آمی حاکی صاحب ہیشینی شیئے ما چطور کا چوش بگن تاکہ مدرنی دنیا مارا یہ پاچ پوچیا جات مکانت کہ میں مثلا میں کلا ما جونز کلا ما لوٹ دے گرے میں مسئلہ دے گرے شیعہ وجہ من ترغفی بوشان کے بلوچ بیہا بلے نجات پرستی تفرقہ یہ ڈولیں چیز بلوچ ہے سوسائٹی تو کا بلوچ ہے فرہنگ تو کا اصل نیستے بالکل نبیتا او چوشی ہزاراں مثال ہستا میں زمانہ میں ملکہ ہمیں وحدہ کہ ماں قسامتی تو منی واجہ نام گپ ہمارا فرماتے کہ وہ تھی کاردار و حضمت کارانی دستان بشود یعنی خدمتہ بکنے او ماں کتا او ماں انتظار کتا کبھی عید مردگانی بیاہاں کہ ماں پما یک لے بھی یک وحشی بھی تا گوشے جانا کہ ماں ہوتی خدمت گارانی دست ششتگاں آہانی دیما ورق داد دیما ارکتگاں آہانی دیما اشتاتگاں آپ دستا بھی تگاں اشتاتگاں بلے اس علاوہ میں ملک آمین موسم کی بیتا میں مثال اترا دیا آمین موسم کی بیتا آمین موسمہ ایک کر گورے کوہانی کچھگانی مردم درست لڑتا اتکان شہرانی توکا ناہش چتگو ناہش جمع کتا پوتا واسا زمستان تو شک کے استن جمع عشق کتا ہر یک فیملی یا لہتیں پجارو بتک لہتیں فیملی چا کوہاں کے در کب تو اتکان چا دشتا چا نگورا چا کوہ زامرانا ہو چا تگرانا یہ علاقاں وقتی کی اتکگاں تو آہاں شان واسا کلڈکیں لوگ بستا جاگا اٹ کتا وہ اتکگاں دو ماہ سے ماہ تاکہ آمین بیتا آمین اشتا وارتا گو وہ پتہ لڑتا شتگاں یہ دورانا زگری میں ملکہ زگری باز بیتگاں انگا ہستاں زگری وقتی کی اتکگاں زگریان واسطہ آہانی عبادت جاہ واسطہ منی پتا وطی دہکانا حکم لاتا کہ پل جدا ببندے آہانی زگرے واسطہ یک جاہی اٹکنے زگرے واسطہ جدا جاگئی آہانی اڈش کتا شما گوشت کہ شمی کماش وقت قاضی بیتا و مدنی عالم دینی بیتا مدنی عالم دینی بیتا خان کلاتا چونت رندہ گوشتا کہ بیا امودا کلاتا بند قاضی بھی دربارے ریاست کلاتا دربارے آئی گوشتا نا ماننے آیا مانا ہوتی زمینداری ہو ڈگارو مچو ڈگارو شما یالا دات کو تو کلاتا اتکنا کنا نشتا جوابی داتا وہ آئیے عدالت کے لگتا آئیے عدالت آئیے نوکابات باغے تو کا لگتا ڈگارا نسرا دہکانا صحبہ سر کی بیتا دراہم نسلو کتاب و کاغذ ایشا درو حران لڑتا گا برتا گا باغا رسینتا گا آمود عدالت لگتا نوکابات باغا منا یاد شریع سرا بلا یکتن لوی بیتا محکم آمود لگتا منا روح مانگوتی جاگا انچو آئیے اثر رسوخ بیتا باثر محکم بیتا لیکن آیا وطی زگری کیات کگاں آمین موسمہ آمین نیچنا گوارگا کیات کگاں آہنی واسب زگرانا اڑکتا ایک ایسا زگران دی عشاء نمازہ رند زگریاں گشتی نی شمع نی شما وطی زگران بکنے زگریاں وطی زگر کتا کسا مانے نکتا دہلو ڈونگ و ناچ صحبت بھی تاثیر و عروسانی سرا مرچن ایلن گوشی مسلمان گوشی گناہ ہیں
میں سہرا یہ بند نہ بیتا وقتی یہ خوشی کسا حق حسن کے ہوتے خوشی لکا یا کہ چکے سور ساز سرود ڈھولو ڈوم کا چمشکل بلی کنا بکنا ہچ پہمیں تعصب ہچ پہمیں چیز نہ بیتا ہے دومی شک کے مستریں وقتی کے پاکستان کی ہڈ بیتا پاکستان میں ابھی رند ابراہیم علاقہ پاکستان علاقہ ہندو درست سکھ ہندو درست در کپتت شتگاں بلوچستان ہندو نشتگاں بلوچاں ہوتی ہندو پناہ داتگاں روچ مرچگا تک ہنگلاج ہے ماتا دیویے عبادت جاہ ہندوانی تاروچ مرچگا ہستے ہر سال آئیے بیت یادگار آئیے عبادت جاہ یادگار دنیا مشہوری جاگہ ہنگلاج بلے ہنگلاج ماتا ایک ایسے زیارت ہر جاگہ محلو کہاں زندو ہوئے ہندو کہاں زیارت کرنا بلوچستانہ برداشت کوتا بلوچستانہ حفاظت کوتا تحفظ داتا چینچو پیش چاہی پاکستان چیا یہ ہزارہ ہاں بلے بلوچ نہ ہزارہ یک نسلی یک فرقی کوئٹہ جہمندہ پا وشی پا گل شادہ نشتگاں پاکستان کے اتکا آہانی طرح مصیبت اتکا وہ پاکستان آگا بلوچستان وقت کے بلوچان حکومت بیتا بلوچان زمانہ بیتا کسر اس لکتا آزادی سرا ہمتی وقت باز انتا شریع سرا گوں بلے او دے چیئے بیتا منع یادیں کہ چیئے کرسچن کوئٹہ بازی میں امی زمانہ کے ماوانگا بیتگیں ایشانی چک وہ ہم سوق بیتگاں کلاس فیلو بیتگیں ماہنی لوگاں شتگیں او آ میکرات کگاں او میں مردمان کے دعوت ماوت کی بیتگاں ما شتگیں ہانی لوگاں او گوراں ہاں ہور نشتگیں گوراں ہاں ورگ وارتا گوراں چیکتا یا نمی ہوتو اجداتا کہ گناہ ہی آہانی ورگان آہانی کاشی اور رضانان ٹوکا ورگ ما ورگ کیا یہ ناپاکا یہ حل بلوچ تو کا یہ چیز نہ بیتا بلوچ تو کا قرآن چنچو ہندو بیتگاں تا روچ مرچگا ہن چکر نماسا احسا بلے تربتا تاجر کی بیتگاں منع یادیں چنچو بلاہیں تاجر بیتگاں ہندو بیتگاں آنشتگاں ہوتی زمینو ڈگارش بیتا مودا آہاں کیسے نپرو کاردار بیتگاں بلوچیں کاردار نپر آنے کرا گارا بیتگاں او آرام سرا نشتگاں کسا ہے یہ وجہ نمونے واجہ دیرہ بوکتی واجہ اکبر بوکتی بلے تو وزیر بیتگاں میں ملکہ وزیر بیتگاں بلوچستان کابینتوں کا وزیر کیسے ہندو بیتگاں وزیر صحت ڈاکٹر کہ تارا چند وزیر بیتا اختر بنگلے زمانہ سردار عطا اللہ زمانہ سردار عطا اللہ حکومت بیتا ڈاکٹر تارا چند نامی نہیں مرچہ امریکہ ہیں وزیر بیتا بلے میں سندہ درو ہندو بیتگاں درست بلے کسی تصور ہم کسا نہ کتا کہ ہندو یا مسلمان یا کرسچن یا فلانا بزارہ یا دریزات نا یہ تصور ہمیں وقتی پاکستان آتا پاکستان اڈ بیتا نفرت بنیاد سر اڈ بیتا پرچا کہ ماں مسلمانی ماں کو ہندوان اشتراک کرنے انڈیا تو کا بھارت تو کا بابا شما کیسے شما پیر کو بم پیرو کو ڈی این اگر ٹیسٹ بکنے مرچی ہم جانا ڈبی کے شما پیر کو بم پیرو ہندو بیتگاں یا سکھ بیتگاں شما مرچی ہوتا ہے وارا روے ہور کرنے کو نسل ہمارا بھی ہوتی صلاح نام ہم عربی نام پر کرنے ہوتی جندہ ہمارا بھی نام ہوتا ہے بخاری ہو نظرہ غزنوی ہو فلان شما بات شما پیر کو بم پیرو کو ہندو بیتگاں سکھ بیتگاں شما ڈی این اگر ٹیسٹ بکنے معلوم بھی کہ شما کیا ہے تو یہ ایشان آورتا ہے یہ دعاہی نفرت ہمیشہ آورتا ہے پرچہ ایشان بھارت انڈیا بھارت ماتا کے مات ہیں درست ہیں ایشان یہ منطقہ مردمانی مات ہیں ہندوستان مدر انڈیا بلے ایشان تقسیم کرائیں نفرت بنیاد سرا ماں کو ہندوان انندیں تو ہمیں نفرت ہم بلوچستان ہم آورت پرچار کو تمیشے او بلوچستان تو کشن چیز نبیتا
بلوچستان تو ہر ڈھولے مردم زندگی کو تھا بعض چیا گون مهر و محبت آگون دوستی آگون اشتغال زندگیش کو تھا همیشه بله شما تو گوشت و تقریبا مزنی باریشیت که بچه ماه کم که سرگوست زانو جنده کم که مذهب باری که بلوچستان تو که کلان سرد خاص کریمی مغربی نمیگه بلوچستان مذهب کدی رشد رو دوم بونگیج کو تو چون که آت کوی خیر یه دیگه یک سابجکت مزنی کسی بله یعنی چون شما همه چی دوران و گوستگی شما نظر چه کدی نه همی مذهبی هما جنونی بگوشه یا مذهبی هما افراطگرایی بگوشه شی کدیگه چه بوده چه وڑا گیشته بونگیج ما چون پیسر نامی گفت که همه روس کایگا بوده چی و امریکای و یہ عربی ملکانشان همه چی طالبانین جاگاهان اڈکنگا همه مدرسه هانی دینی و یہ ہم یک چه یک چو هست گوشی چه داننا چی نادرایی بیار شین کنه مثلا بله چون شما همین مسئله دیدید شما چون چمدید شما دیدید شما دیدلا این چه کجا و کدین چه وڑا بونگیج بی اگر چون کم گواندش بخشه پد ما شما دیم تر روه بله شروع همیشه که پاکستان که ماندن درست که پاکستان اڈویت ہمیں مذہب بنیاد سرا ما مسلمان ہیں مسلمان کو ہندو انشت نہ کنا ایک نفرت بنیاد سرا پاکستان اڈویت نفرت بنیاد سرا چرا بعد وقت کہ اڈویت تقسیم کو یکی وہ چیئے برطانیہ ہے خواہش ہمیشہ کہ ہندوستان باہر بھی دو ٹکڑا بھی تو ای بنیاد سرا آئی ہے دیما بورت مذہب وہ مذہب سرا ملک باہر کو ملک باہر بھی ملک باہر بھی رنگ فوجہ قبضہ کو ملک سرا فوج قبضہ یک وقتی و ظاہرین قبضات و یک وقتی چیرین قبضات بلے لیکن قبضہ فوج ہے گا پنجابی فوج ہے ملک سرا قبضہ کو ایوبا مذہب بنیاد سرا یعنی اندرونی طورا شروع کو تھا ہمیں کاروائی سجیں کہ درست ہر چیز کے سے مذہب بنیاد سرا بھی چرا یہ رن پدا بیت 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 یک وقتی کہ ضیاء الحق آئی علی اعلان شروع کو پدا افغانستان جہاد شروع بھی جہاد روس یہ بات ای کیسے بالکل چو آسے روح بلے مذہب سرا راہیں چیز مذہب سرا بیتا وعدے کہ شوروی پروشت روس درات چودہ چی اروپائی ہمشہ سجی چیز ہم ہوتی حالا رامی درات جی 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 اور یہ نادرہ ہم ملک اما دور بیت بدا کہ وقتی کے شد ضیاء الحق کے ختم بیت چرا یہ بات پدا بٹو زمانہ ہم مذہب سرا جماعت اسلامی و دیگر جماعت اسلامی اثر رسوخ ہم چو زورت کے بٹوش مجبور کو بٹو اسلامی چھٹی جو اتوار پیسر اتوارہ نے روچا چھٹی بیتگا اتوار چھٹی کو جماعت چھٹی کو تو اتوار ہمیں چی ہیں وجہ ہمیں یک شنبے سنڈے بدل کو وہ حضر زمانہ انگریزانی زمانہ سنڈے بیتگا چھٹی ویکنڈ چھٹی سنڈے بدل کو جمع بلے وہ چرئی آباد پر دے بعض مذہبی پابندی مثلا شہرانی تو کا کلب حاصلتا نائٹ کلب وغیرہ سلیپرو بند کو تھا یہ گناہ ہے یہ گناہ کار مکن ہے وغیرہ وغیرہ انچے بعضی چیز شام کو تھا چرائے عبادات کہ مشرف زمانات مشرف حاجی کو انی و مگنتے پر انی و دیگے چیت کا ملائیت کا دیگے فوجی ایشا شروع کو تھا گیشتر تو یہ درست ہمیشہ شروع کو تھا بلوچان تو کا چینجز نہیں بلوچان خوب وجہ انو یا مولان چیزا کہلے مشارک ہم دیماتے ہیں وجہ شیئے بگوشے کہ شما گیشتے چکا آوائی کہ شما جوہد کے بونگیج کو چیز شما بونگیج کو شما گیشتے اما فکر و خیال و مارک جو دپان تو کا جا کے گیشتے ہما بلوچے حق و حقوق و انصاف و سیاست و بسلام سیاسی جات جوہدن نے مگایا بلا وجہ چی چیزی سبب بھی کھدی ہما مثلا فرضا مبوشی کہ مثلا ہما یا ہما شام ہما چراغ ہما موم بون گیت روشن بھی تشمی ذہن تا شمی مارک و فکرانی تا کہ ماں پچی بلوچی نے مگا میں ہم بلوچی زبان نویسک بلوچی زبان شعر شاعری بلوچی بچے
منوتی جين دياد كيك تبادك ما أنت ما هي شو كم شو نام كنا مني سندتا واش بحتي بقولشون كي हमें चीज़ बीते गाते कम की हमें ये छाम अगर मनी हंशक माँ ये चीज़ बलूची हम दो उधर बेद अगर चीज़ां मर्ज़ेम तो कास्ता बला लाती मार दो हम ये चीज़ें गुशी की कोला नमा चीज़ लाते मार दो ऐसे फेंक रन मार ना कुत्ता हमें असम वती जेंदा में इजाज़त न दाता कि मर्तूनी बलूची बुआनी बलूची बिनवीसी हाँचुक शुमा को रस्मी ज़ुबान फारसी भी था हाँचुक बलूची हबारा भी थे हाँचुक कागज़ी या के पानक नहीं बे फलानी कागज़ी ये नाम दिया लेक पर पनानिया दियम दे गुड़ा हमें चाहिए भी था हमें बस फारसी ज़ुबान अनुष्ठा दिए मिल जाता है नो शुमा वजह गनी चो शुमी सार शलोक और शाकल मायरानी निगा मसलन शुमा चो गसी और दसबंद और वाना कार जिंदगी जवानी तचता उदा शाला बरो उदा बरो सियासी जद्दोजहद मुल्क चो चो आशो ये चीज़ तो का चतुर कश्म पे फेंक रखा आप तो खदी उछल बड़ा ये ऐसा ये खदी ज़हूर कुछ पे करता है कि मैं बलूची ज़ुबान बलूची खदी शमा बोंगे भले जब माँ जमा पेश माँ तो खैर रंदा शुरू को था जमा पेश मैं सीनियर हाँ मैं खबर महसूस को था कि बलूचिस्तान अखबार और जरायद मजल्लात उर्दू ज़ुबान हासता बलूचिया में संपर्चा में इस्ता उर्दू में पता हुकूमत हम आहनी ने मगा गिश्त तवज्जो दाता तो एडवर्टाइजमेंट सूरता इश्तिहारात सूरता आहनी कुमाक को तगा तो वो आहनी तो वो आहनी दिमा बरगे दिल बड़ी दाता बलूची ना अमूदा ची हवा कैसे शुरू बित के आखिर मैं ज़ुबान वन नहीं मैं ज़ुबान बलूची मैं ज़ुबान अव्वल चे तालीम बायदे मादरी ज़ुबान भी मादरी ज़ुबान नहीं मारा उर्दू चे स्कूला चुप के चिया मदरसा के दाखिल भी तो तीसरा बायद हमेशा का ज़ुबान हेल बका ज़ुबान दिगरे ज़ुबान आइए ज़ुबान नहीं या माँ ज़ुबान हेल बका रंदा गुरा इल्म ने मगा तवज्जो बिदा के याद भी पहले गले तो ये डोला एक एहसासी एक मारिश्ती शुरू भी तो हर किसी दिमाग तो का दिले तो का हमें फिक्रात की परचा चुशे तो एक सवाल ही भी था ये सवाल पता दिमाग रवा भी मैं ज़माना माँ क्या कहते हैं हम हमेशा हमें डोला है मसलन मना याद है कि वक्त के कराची रेडियो स्टेशन शुरू इसको तो ओदा बलूची नेस्ता मौलाना खैर मोहम्मद नदवी वो गु आइए देगे चीज़ी संगत था मौलाना है हमद ने जो देखो तो बलूची न्यूज़ इस चालू को कम मुकी नेम घंटे प्रोग्राम इस्दाद बलूचिया भले वक्त के पता क्वेटा स्टेशन के पच को इस बंद को कराची प्रोग्राम इस बंद को था परचा कराची इंचो आबादी बलूच है और दोनों पता सिंध ये का कराची ना सिंध तो का चिंचो आबादी बलूच है भले तो हाँ ये हमारे हक हस से क्या आबादी के होती ज़ुबाना नशरियात बेश को ना लेकिन बंदिश को ये डिस्करेज कनक दिलपोश कनक ज़ुबान गार कनक कोशिश वह पज्जार है वह कौमी पज्जार है और सकाफती और फरहंगी पज्जार है गार कनक है यक किस्म कोशिश है हर निमग हसत कोयठा वक्ती के स्टेशन जाओ तो कोयठा वायदे वो स्टेशन दुरुस्त बलूची वायदे भी थे बलूचिस्तान है अगर शुमा उर्दू ज़ुबान कने उर्दू ज़ुबान या साथ दो साथ भी दिए बस काफ़ी है बाकी दुआएं नशरियात रेडियो है वायदे बलूचिया भी वहाँ ब्राहुया भी वहाँ पश्तो ज़ुबान भी वहाँ मतलब उधर मर्दवानी ज़ुबान हमेशा ना कुछ बलूची एक घंटे नहीं घंटा 2 घंटा चिंचो होना याद नहीं पूरा भला नहीं चुका वो आमिर ला पश्तो ज़ुबान ब्राहुई ज़ुबान और नहीं इस्ता रंदा कम के ब्राहुई टाइम इस्ता एक घंटे 2 घंटा चिंचो ये रंदा भी तो इधर एहसास था मारिश था यानी बस तलखें यानी सक नावशें चेता एहसास था मर्दवानों का तो ये पमा शुरू भी दिनतरा रवा भी और ये एहसास वो आहाँ पड़ा न सिर्फ
یہ کہ محسوس بھائی ہم محسوس بکنا کہ یہ مردم نہیں زانگا ہاں کہ میں کلچر میں فرہنگ میں زبان یہ ڈسکریج بے گائیں ایشان یہ بر محسوس کو تا نہیں زانا نہیں بائدیں آہاں اسی چی بکتے ہیں ریمیڈی درگیت کے اسی اصلاح بکتے ہیں وہ بلوچاں ہانی حق بلاتے ہیں زبان دیمہ برگے نہ کتے ہنگا گیشتر چیز کو پریشر دورتا ہو چمر چیزا میں حبر جا رہی ہیں یہ رولا یہ حبر دیمہ شد پڑا بلی پھلے ماں وقت کے چی کت ماں چی کالجا سرکل اٹکت اسٹڈی سرکل اٹکت بلوچی زبان ہے بلے و یک میگزینی چا کالج نے وگا ما یک میگزینی کشت کا بولان آئی تو کا ما بلوچی ماں کو بازیں بلوچی مضمون بلوچی شعر بلوچی ثقافت سرا نوشتانک یہ رولن چیز ماں کو تمہیں چیز تو کا تو یہ درست یہ سبب بنیادی ہمیشہ بله جان وجه ونی جوستانی مروچی چیو کا وشوی ما دیوانم تو کچه اثر رسینی شی که شما را چه وجه یاد که که شما اولی بونگیجی همه گامگیج که زو شعر صورت و پیربند صورت یا نصر شما نوشت و شما تگری همه سروگ یا استاد که شما چنایی ای چیزان یلگران کتن که بلوچیه چون بلوچی مدرسه ای نیست وانک جایی نیست ای چطور که همی طور یہ شروع بلوچی ہے تو کا نثر نوشتہ بعض کم بکتا شروعات درست گیشتر پربند بکتا گم نثر چیزیں نوشتہ بکتا چیزیں مردمہ نوشتہ کتا بلے آہن چوہنی ہوتی ذاتی یادداشتانی صورتہ بکتا گم ہوتی ڈائریانی تو کا ہوتی جنجے نوشتش کتا گم باقی یہ مجلہانی تو کا میگزینانی تو کا روزنامہانی تو کا گیشتر شعر بتگا بلوچی ہے وقتی کہ کوئٹہ یک میگزینی درد اولو سے نامہ سرکاری حکومت چیسرا ٹرائبل پبلسٹری یک چیئے محکمہ ہاس ٹرائبل پبلسٹری حکومت آئی کو تگا پوتی جندے اشتہار و پروپیگنڈا واسطہ یک بلوچی میگزینی درش کو امان اللہ گچکی آئی ہے ایڈیٹر شروع بلوچی میگزین تو کانے درو و شہر و نبی نا نصر بائدی بھی نصر نبی سکنے استا امان اللہ ہا شاباش ہیں کہ امان اللہ ہا محلوک ہوتی ہمیں گیشتر طالب اسٹوڈنٹ بلے گیشتر اسٹوڈنٹ ہمیں دانشجو کے کالجہ وانا گئے تھا ہمیش دل بڑی داتا سکین داتا کہ نصر نوشتہ بکنے نصر ہاں نوشتہ کو نے بنگی جی گیشتر چمائیہ بھی او چاہیہ پیش عبدالواحد آزاد جمال دینی و ہم مولی خیر محمد ندوی آیا محتاط چیئے اومان کشت آہاں انکریج کت مردم کہ نصر نوشتہ بکنے قصہ نوشتہ بکنے داستان نوشتہ بلوچی بطل مطل آرچی کے آسان شاہ نوشتہ بکنے تاکہ معاشن چاپ بکنے تاکہ پش بکنگار مباں پیسرہ دوستوں میموری اسرات یادداشت مردمانی نہیں تو یادداشت تو کا گار باں بدل باں تو یہ پیما یہ تحریک کے شروع بیتگا ہمیں عبدالواحد آزاد ہے جمال دینی آزاد جمال دینی مولانا ندوی وہ پدا یہ اولو سے ایشا انکرج کو تا مردم دل بڑی داتا مردم سکین داتا کہ نصر نوشتہ بکرے بڑا ایدہ چھے نصر نوشتہ بنگیز بیتنا پیسرہ دو شہر بیتنا منت اور واجد جان گوڑا ماشاء اللہ ہوتی گا آپ طولانا گوڑا پتیک بر تیمہ بری ہزار منت واجد تhank you very much اوکے ببخش شما کم گفاته درم میشه کیسه شروع کنم